انت جنك دعوة امي، من تجي ينزاح همي، لحظة احسها وانت يمي الها معنى. عمري ابتدى بتاريخ احبك من قلت لي، وهسه بدأت ايامي والدنيا حلت لي، وانكشف شي حلو حب وطمأنينة ودفو، عرفتني على نفسي كنت ما اعرف منو. اعلنها رسمي. اعلنها رسمي. اعلنها رسمي، ترى قلبي تكون انت حبيبه. اعلنها رسمي، قلبي لك وانت الى نصيبه. اعلنها رسمي يا ولي، سلمت حالي من اول نظره منه، صار لي هو الغالي، حياتي يما جنه، فديت ابدل احزاني، رسم لي ضحكه حلوه، تغزل بي ونطاني مني ورده حمرا. اعلن اعلن اعلنها رسمي، اعلن اعلن واعلنها رسمي، ترى قلبي تكون انت حبيبه. اعلنها رسمي، قلبي لك وانت له نصيبه. اعلنها رسمي. سحرني كلي جمال طاغي بحسنه ودلاله، سحرني كلي ما شفت منه برقته وكلامه، سحرني كلي صرت ما افكر بغيره، بس هو على بالي، واريده بس لي وحدي، واحبه حب خيالي، فدوى العمر خلاني امير الحب كله، وحبك كل شناني ولا لحظة أمل. أعلن أعلن أعلنها رسمي، أعلن أعلن وأعلنها رسمي، ترى قلبي تكون أنت حبيبة. وأعلنها رسمي، قلبي لك وأنت إلى نصيبة. أعلنها رسمي. أعلنها رسمي. أعلنها رسمي. أعلنها رسمي. أعلنها رسمي. سمعنا بقصة الرجال هذاك اللي رفضها الحال، لو يخطب هوى قلبه تقدم صوب ابوها وقال، تقدم صوب ابوها وقال، يا عم جيتك لحد بيتك ليد بنتك أنا تقدم، على الملة بشرع الله ونص الدين بتمامي، مرادي غلط وادي طلبتك قولها لي تم، فقير الحال فقير المال غني المبدأ غالي الهم، أعف النفس وصلي الخمس وراعي ربي الأعظم. ومهما صار مع الأقدار أبرضى بالذي مقسم. رحيم ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. قال الرسول الكريم صلى الله عليه وسلم: من آتاكم ترضون دينه وخلقه زوجوه. ابو جواد، كلها هوا. اخوتكم النافع جايين طالبين يتكلمون. اهلا وسهلا بعد. اهلا وسهلا بكم سيدنا، اهلا وسهلا بكم، اهلا ومرحبا. آل الأطهار، شيعة أمير المؤمنين، أماتنا أماتكم، شهداء المذهب، أمات صاحب الدار رحمه الله، من قرأ سورة الفاتحة مسبوقة بالصلاة على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل. كنا نريد ودح العزوبية، كنا نريد ودح العزوبية، واختار الحبيبة كلها حنية، كنا نريد يا يما، وكنا نريد نودح العزوبية، كنا نريد اي، واختار الحبيبة كلها حنية، كنا نريد احبها كانت ببالي.